زما مطلب دے د فنی تعلیم د پارا خ بچی نو داسی وای کنا هنر خو بچی ډیر خصیص دے او علم او هنر خو دواړه ور خور دے داسی وای بچی بالکل لار شزا ما ته اجازه دے خا تا چلو کہ بچی چې بس دکان سنبال کا او بیا راځه خا زه الله نه بچی استریم कौन शुए और न जोड़े कौन नेम द खुदे प फजल आस और मो विनम वाय सुवे उमर दे तेर शो तो गुस्सा का ना होना वाता नशे दे उमा गदा उमा जाफरा कारी गल कर नशे नो कार बसो की ओ क्या जो मुंद गरीब बस नशे ना शकुस दादा छे द खान नाजरे खुद द गले ना आओ जी बुने द पैसो ना हर वक्त डकी जानी का था इसे तारे देर रागलन कि उस मुंत स्ताद काल जरूरत इस निश्ता दावा रक्षा मर शाब दूचत का चक्ता बलजे बदल का उस जमुन पकली की दयो ट्रैक्टर पसे बला ट्रैक्टर रागली दी रंबे लोर बिरचा खुमुंग तैयार दखार रागवार नज़र सा खिजमत हो कम असी मावी जानी काका जमा मने नुसनोर कार शुरू का असी बुढ़ा शुए अस्ताद बुढ़ावारी पशान अस्ताद उनरम देर जोर शो और उसको मशीनी दौर दे मशीनी जान पे का देख मकल तो गोरा दा मशीन बदा आसमान राजी नो कारीगर बे न जोड़े नो आप ठीक दा खाना जाने का का जमान नसीहत को लो मनल न मनल स्ताखबल कार दे जबरदस्त लाश पर मखा देखा स्ताद नसीहत देरा मेरा बानी तो खुदाया नसीहत लगा के सब मखा अरसदे कौलिशु हो का जमा दे मनले नजर बिल्कुल टिकवेली दी चिस्ता उनर जोर शो तो बुढ़ाशी मा दर तनवे च खलक देर जरा सेर जमा उनरम पजे दे आ कारीगरी में चरत न दतले समा पदे लासो के ओसम दुमरा ताकत छता चे आर सो पे जोड़ो लिशम आर से जोड़ो लिश को जानती जोड़ न क वले में जान जोड़ न क तो जान जोड़ो सतवे देखो त मगोरा त दुकान न शुकुर दे वरक शाम जोड़ शो जी बांधे में खत आलिमो को इनेर शो वरु की सही खतेख इनेर दजुई तालीम ता खुशाली की और दलूर ता दो आदत दो पारा चुबो कम करस पूर करो अगर को लाने दे खलास सुमरम ता पके तेरा श्वा ताहे बस चल की गी खासे नूर सो कम चे सराजी तर माजी गर रहे खत्मों बस का खेरी कार देर खरवान दे चे सब पैसे राजी ताला बेदर कोमा तब वैसा
او قرضونه خلاصول پیشا بس اوش بدا جی نور کارونه نشورو کی من با مخپل کار کو دا جی خو اغا دا خپل پلار نیکه کسب بکو خو اغا کسب باو سا دا نوی زمانه مطابق کی سدی بچه دا پا چوٹه که مبارک شا دا جی زم مکینیکل انجینیر شم مبارک شا بچه مبارک شا بچه شا بچه خسی دا پیلوس کی نا پیسی را پرانی دا مبارک شا مبارک شا مکتایی پیرا ورم دیر شکر دی خدایا تستا دیر شکر گزاره ما کینه بچه موزارا یا مکتایی رو رم سنا میرم موری بس اس دل کل بے فکر ہو سے ورے انشاءاللہ اللہ پاک بار سے سم کی اور تا سو دا کرزو رو با خدا ٹول خلاص کے غم مکھا بل ہاں نکو پٹو دے چکر ہو آرو آفان چکر خیر جعفر اللہ پخیر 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 ورکشاپ اگر پلاری سو تورو گا چه اوز بیلا زویستا نسو جوڑ دی او دخواد ایسا مشیدون ایم روڑی دی او سو دیری بلا پایی مایی او تیمان میمانی را خوند کردی دی وی چی تریکتری با جوڑم تریکتری یه را خونو پلار خویز زو با دخپل زوینا دیر لوی سڑی جوڑم اینو تریکترو جوڑ دکی نسو نو رایما جی تو ورشا کن بچه کور دا ورشا وی لگ خیو کنی چه جوڑی دا دای لارا فان ورشا ها نو دا خبر آلا او مکینیکل انجینیرنگ یو کو اور آگے کلی کی کین آس وہم دا گھٹکو کی فرق دے گنی نو ما غلوار دے مکینیکل انجینیرنگ دا ٹو لزمک آوارا کی پوشوی دا پولو گورا دا سال لے اسی سرکار تا مو درخواست کرے دا بک خیری پا خیری دا گاڑی والا یا لگا جعفر دا تاو سکوی استاد چیک کرتے سکو السلام علیکم خان جی وعلیکم السلام وعلیکم بخیر یرا خان جی سب درتا وایم ا ٹریکٹر لا رکی رہتا خراب شو ولی دا تسی گڈری ورے چے ٹریکٹر دے خراب کو یرا خان معمولی نقصان نہ پکے من کو بخپل خوری ڈیرا اکلا خویس خوان دیو نہ کو ٹول کارما تا پسر پرتی لگیا دے دته څنګه ډرایور معمولی کوئی نقصان نشي لري کولی معمولی نقصان نه دی کنه خان مونږ درته چې خپل خوارین پیډه راوکړه دا اوس مکه نک ته خپل غوړی نواله بټی کیږي بس څنګه مې کوي ارته چې کوي یا له کنه زرا سغم بای کې یاره جی بس سغم بای کو خو یا به جانی کاکا د زوی ورک شاپ ته بوزو یا به خار ته بوزو یاره خان ما خو یې جانی کاکا زوی ډېر خمه کې نکته او ما غلی به بوزو د خو شا کلی ټول کارونه غل راځي او که خارته خارته هم بوتلی جو خو وخت په ډېر اخلي نو عارف چې کوي او زر سګم کوي یو خوستا ټریکټر ار وخت خرابي زه د خانانو کار نشم کولی خان راځي کړم او ټریکټر پټ کی خراب دی او دا یا ساده کټ ټریکټر ټیک نشو خان وګوره دا ډېر خپشي او دا کار وخت دی څه فرق پرې دی خان سره ټیکټر ډېر دی که یو خراب شي څه چلو شو نوکه داسې ټریکټر دی داسې زبکیم دی دی کنه باندې هو پیسې هم ور سره دی دی ز د ټریکټر کار نشم کولی خدای و نقل خانه تاسو زما چار سره زیاته کړی دا هغه پورې خاندلی دی دا زه هنر پورې مخندلی دی زه ټریکټر شي چرته بدل ته بوله زه نشم ټیک کولی زه استاد دی د دې زو دو پیسو د یو سړی دا مجال مونږ ته سترګې خی دا تا په خپل ورته لیو او خان په دې غوګونو مې اوریدل او په دې خپل ګناګارو مې وکتل ګنې دا غل خپل براشه نو زبم ولا ورکشاپ بن کوم او د کلی به رخصت کوم وا خان د جانی زو یوازې د ټریکټرو مکینک خونه دی خار ته مکینک قانون ډک دی سباله بک خریته تر خار ته بوزو
زنپویگا مخان چی دے جانی زوی زمین ٹریکٹرونا ولی انکاری شو دے جوڑو لنا حالا چی پا دے کلی که خورتولی ٹریکٹری زمونگا دی او کدا دا نورو کلو خلق والا رانشی نو بیا نو دا دی مطلب دا دے چی دا پلار اثر پا زویم شتا خوچی لگا مدتی ریشی نو پخپل بزل راشی اگا پلار خوی پتنگ دسته کم گزاره کولا خود دنن سبا زوانان دومره دا ٹنگی ندی خیر نمویو که سباری امدی اجری تب رازی دیر سپینستر گیده خان دیر سپینستر گیده دومره زمونگا خیال نو نساتلو ستا دا ٹریکٹر جوڑو رو نا چوٹیل کاری شو سبویم وحشم مان پیجنی خان سلام علیکم لری شو دم کنه می خان الک دی پوی نشو خان ماوری دلی چې تاسو ټریکټر خار تا بوزه او نو ولی زما دازوی انجینر دی کدی هو غواړي نو غټ نوکری مونتی شي خود دی کلی کې ورک شاپ جوړ کړی دی تاسو یې ځان ډېر لوی متبر جوړ کړی دی زما د ټریکټر جوړ نه انکار کړی دی او زما ټریکټر مو تاسو ورک شاپ چیرم درنه شي نه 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 خان لک دی پوی نشو او بیا په تاسو ناز کوي